جنتی مردم قیامت روچا اے سابقون ہمے کہ اللہ اشانی ذکر کتا کہ درستاں چی پیسر ایمان آرتگے، درستاں چی پیسر جہاد کتگے، درستاں چی پیسر نیکی کتگے، گوشتے جنتی مردم اشاں انی بچارے شما چطور استاراں گندگے برزاں، جنتی مردم اشاں ہمے ڈولا گنداں، اشانی منزل قیامت روچا ہمے ڈولا برزاں۔ چوشیں منزل اللہ تبارک و تعالی داتگاں۔ گڑا صحابہ کرام فرمائنت، یا رسول اللہ، تلك منازل الانبیاء لا يبلغها احد۔ فرمائنت صحابہ گوشت، یا رسول اللہ، اے پیغمبرانی جاگہ، مارا چوشیں درجہ نہ رسیت قیامت روچا۔ فرمائنت نبی صلی اللہ علیہ وسلم گوشت، بلى والذي نفسي بيده رجال آمنوا بالله وصدقوا المرسلين۔ فرمائنت نبی صلی اللہ علیہ وسلم گوشت، بلے، شما بھی آئین ڈولا بیت کت کنے، شمے درجہ بھی ہمینچو بیت کن، چے ڈولا؟ اللہ تبارک و تعالی سرا ایمان بیارے، اللہ تبارک و تعالی سرا ایمان بیارے و پیغمبرانی دعوتا سرا ایمان بیارے، آیانی گوما صالحیں عمل بکنے، اللہ تبارک و تعالی شمارا چشیں جاگہ داں۔ اے ڈولیں اللہ تبارک و تعالی اولی قسم مردم ہمیشاں فرمائنی، السابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم۔ پدا دومی قسم مردم اللہ تبارک و تعالی سورت ذکر کنگے۔ دومی قسم مردم کیا؟ گوشتے، واصحاب الیمین ما اصحاب الیمین۔ اصحاب الیمین راستی کپے مردماں، بزاں صالحیں مردماں، نیکیں عمل کننتے، صالحیں عمل کناں، آیاں واسطہ گوشگ بی راستی مردم۔ واصحاب الیمین ما اصحاب الیمین۔ چی ہستے یا اللہ اشاں؟ آ راستی مردماں چی دئے تو یا رب؟ چی جوڑ کتا تو جنتا آیانی واسطہ؟ بیا گوش بدارے منی دوستاں، اللہ تبارک و تعالی چی جوڑ کتا شما واسطہ جنتا؟ چی چیز شما حاصل کنے قیامت روچا کہ مرچی اتکگے شما ادا نماز واسطہ، مرچی اتکگے اللہ ذکر گوش دارگے واسطہ، گوش بدارے اللہ تبارک و تعالی قیامت روچا چی جوڑ کتا شما واسطہ؟ فرمائنی اللہ تبارک و تعالی، فی سدر مخضود۔ گوشتے راستی مردمانی واسطہ سدر مخضود جنت توکا کنر، سدر مخضود بزاں درچکی کنرے، مخضود کنٹگی پرنی، ہر چہ کنٹگی جاگہ اللہ تبارک و تعالی کنر پک کتا۔ بلے چی ڈولی کنرے؟ دنیا توکا بھی ہستیں۔ نبی صلی اللہ علیہ وسلم وحدی کہ الاسراء والمعراج شو سدرۃ المنتہی کرا دیتی۔ سدرۃ المنتہی فرمائنی صلی اللہ علیہ وسلم، اوراقه کآذان الفیلہ۔ گوشتے آئی تاک پیلانی گوش ڈولیاں۔ اے کنرے، اے درچکے کہ جنتائیں، آئی تاک پیلانی گوش ڈولیاں۔ ونبقه كقلال حجر۔ و گوشتے آئی ثمرہ، آئی کنر مٹانی ڈولیں، مٹ بچ چی ڈولیں مزنی، ہمی ڈولیں جنت شمے واسطہ اللہ تبارک و تعالی جوڑ کتگاں۔ اے چیز اللہ تبارک و تعالی جوڑ کتا شمے واسطہ۔ وطلح منضود، وطلح منضود۔ و موز درچک اللہ تبارک و تعالی فرمائنی، منضود، ہمینچو شی موز پرے، ہمینچو شی موز پرے چو کپتا پورا زمین سرا۔ شمے واسطہ اللہ تبارک و تعالی جوڑ کتگاں۔ و بزانے منی دوستاں، ہرچ ذکر ابن عباس فرمائنی، ہرچ پروٹی ذکر اللہ جنت کتا، آیانی نام یکی زمین دنیا توکا و جنتا، بلے تامش یک نہیں، بس نامش یکی۔ تام جنتی پروٹانی دگری، آیانی نام یکیں، بلے آیانی تام دگری۔ و فرمائنی اللہ تبارک و تعالی، وظل ممدود۔ گوشتے من شمے واسطہ جنت توکا ساہگ کتا۔ ساہگ ہستیں شمے واسطہ، بلے چنچکے ساہگے، چی ڈولیں ساہگے؟ فرمائنیت نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، ان فی الجنة شجرة يسير الراكب تحت ظلها 100 عام لا يقطعها۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم کہ گوشتے جنت توکا انچیں درچک ہستیں کہ آئی چیرا، آئی ساہگ چیرا، آ مردم کہ ہپسا سواریں 100 سالہ بروتیں، آئی ساہگ ہلاس نبی۔ 100 سالہ منی دوستاں برو، آئی ساہگ ہلاس نبی۔ چوشیں چیز جوڑ کتا اللہ تبارک و تعالی شمے واسطہ۔ نیکو کارانی واسطہ اللہ چوشیں چیز جوڑ کتا۔ ہمینچکا خلاص بی انا۔ فرمائنی اللہ تبارک و تعالی، وماء مسکوب۔ آپاں تچگیاں۔ آپاں تچگیاں مردم گندنتے۔ اللہ تبارک و تعالی کور جوڑ کتا شمے واسطہ۔ چی ڈولیں کوراں؟ اللہ تبارک و تعالی سورت محمد فرمائنیتے، چار کور اللہ جوڑ کتا جنتیگانی واسطہ۔ مثل الجنة التي وعد المتقون۔ فرمائنی اللہ تبارک و تعالی جنت توکا من چی جوڑ کتا؟ انہار من ماء غیر آسن۔ گوشتے کور آپاں تچگیاں، کوراں تچگیاں جنت توکا۔ وأنهار من لبن لم يتغير طعمه۔ و کوری شیر کوریں۔ جنت توکا اللہ تبارک و تعالی فرمانی شیر کوراں تچگیاں۔ وأنهار من خمر لذة للشاربين۔ اللہ فرمائنی تبارک و تعالی جنت توکا شراب کور ہستیں۔ شراب کور اللہ تبارک و تعالی جنت توکا جوڑ کتا مسلمانانی واسطہ، مؤمنانی واسطہ۔ چی جنت شراب دنیا شراب ڈولیں؟ اگا مردم وارتے یہ ہوش رو، اگا مردم وارتے یہ سر درد کا، انا گوش بدار اللہ تبارک و تعالی چی گوشی سورة الواقعہ، لا يصدعون عنها ولا ينزفون۔ اللہ تبارک و تعالی فرمائی، جنت شراب مردم وا یہ سر درد نہ کا، آئی ہوش نہ روتے۔ ہمے ڈولیں اللہ تبارک و تعالی فرمائنی، وأنهار من عسل مصفى۔ فرمائنی اللہ تبارک و تعالی مت قیامت روچ جنت توکا شمستا کور جوڑ کتا بینگے، بینگے کور اللہ تبارک و تعالی جوڑ کتا میں شما واسطہ۔ ای چیزیں جوڑ کتگاں اللہ ہمیں مسلمانانی واسطہ جنت توکا۔ و فرمائنے اللہ تبارک و تعالی، وفاكهة كثيرة، وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة۔ فرمائنے اللہ تبارک و تعالی باز پروٹ ہستیں، ہم ڈولیں پروٹ ہستیں جنت توکا، لا مقطوعة، کسا نزرتگاں پیسرا، ولا ممنوعة، ترا کس منع ہوں کت نہ کنت جنت توکا، ترا کس منع نہ کن کہ اشاں بزیرے۔ وفرش مرفوعة، اشانی واسطہ جنت توکا تحت ہستیں، پلنگ ہستیں برزاں، اللہ تبارک و تعالی فرمائنی۔ او تفسیر ابن عباس فرمائنی تیں تحت و پلنگ گوشتاں اللہ جوڑ کتگاں چہ سہرا چی، چہ لولوا چی، اللہ تبارک و تعالی مسلمانان واسطہ جوڑ کتگاں۔ إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا۔ اللہ تبارک و تعالی نی حور العین بارہ بریں کہ حور العین چی چیزاں، چی ڈولا اللہ تبارک و تعالی جوڑ کتگاں۔ گوشتے، إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا۔ حور العین جنت توکا مدام جنین چکاں، مدام جنین چکاں۔ سیر مردم ہوں بکنتے پدا جنین چکا مدام حور العین، اللہ تبارک و تعالی فرمائنی۔ عربا أترابا، عربا، عربا مطلب چی ہے؟ ہمیں جنین کہ ہر چیزے کنتے وتی مرد راضی بیگ واسطہ، ہر چیزے بزاں وتا رکھن کہ مرد منا دوست بی بی۔ حور العین ہمیں ڈولے ہیں۔ أترابا درو یکیں عمر مردمہ۔ حور العین درو یکیں عمر مردمہ۔ و حدیثاں اتکا نبی صلی اللہ علیہ وسلم 18 سالی گوشتیں۔ جنینا دنیا جنین بکنے، اگہ حور العین بکنے، آیاں 18 سالی درو یکیں عمرے گا۔ و من بشارت دیاں میں مات گہاراں، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، آ جنین دنیا اگاں جنتی بیتے، آ حور العیناں چی بھی ڈولدار تر بی۔ آ حور العیناں چی بھی ڈولدار تر بی، ڈولدار تر بی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی۔ اے ڈولیں چیز اللہ تبارک و تعالی میں شما واسطہ جوڑ کتا۔ اے دومی قسم مردم بیتا۔ سیمی قسم مردم چیاں؟ سیمی قسم مردم چیاں؟ فرمائنی اللہ تبارک و تعالی، وأصحاب الشمال ما أصحاب الشمال۔ أعوذ بالله من أصحاب الشمال۔ اللہ فرمائنی چپی مردم، آ مردم کہ بدکار بیتگاں دنیا توکا، کافری مردم، آ کہ اللہ تبارک و تعالی سرا ایمان نیارنتے، آ بدکاراں دنیا توکا اللہ چی جوڑ کتا آئین واسطہ قیامت روچا گوش بدار شما رب چی گوشگیں۔ گوشتے اللہ تبارک و تعالی، فی سموم و حمیم۔ گوشتے آیانی واسطہ من جوڑ کتا جہنم توکا گرمیں گوات، انچیں گرمیں گواتی پورا آیانی گوشتاں آپ کنتے۔ اے گوات گرمائش آیانی گوشتاں آپ کنتے جہنم توکا۔ فی سموم و حمیم، حمیم بزاں لہڑیں آپاں، لہڑیں آپاں چی قیامت روچا ورنتے۔ و ظل من یحموم، جہنمیگاں بھی ساہگ ہستیں، انچو کہ جنتیگانی ساہگ ما گوہا، جہنمیگان واسطہ بھی اللہ تبارک و تعالی ساہگ جوڑ کتا۔ بلے بیائے بچارے منی دوستاں، چی ڈولیں ساہگی اے؟ فرمائنی اللہ تبارک و تعالی، فی ظل من یحموم، اشانی ساہگ گوشتے سیاہیں دیتے، ترسناکیں شی شکل۔ اے جہنمیگانی ساہگیں، لا بارد ولا کریم۔ اللہ فرمائنی، اے ساہگ سارت نہیں، اے ساہگ وت اشانی سرا آس دور داں، اے ساہگا چی وت اشانی سرا آس کپیتیں جہنما۔ لا بارد ولا کریم، شکلے گندیت مردم ترس کیتیں۔ چیا یا رب؟ چی واسطہ اشان جہنم گئے، اے چیز